ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىقە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 13-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەر خەۋىرىڭلار بار. يېقىندا، يەنى 11-كۈنى، 1-ئاينىڭ 11-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئامېرىكا ئاۋازىنىڭ باش شتابىغا بېرىپ دوكلات سۆزلىدى ياكى نۇتۇق ئېلان قىلدى. بۈگۈن سىلەرگە مۇشۇ نۇتۇقنىڭ پۈتۈن جەريانىنى، تولۇق تېكىستىنى ھازىر يېرىمىدەك تەرجىمە قىلىپ، ئۇنى لېكسىيە قىلىپ تەييارلاپ چىقتىم. ئەمدى قالغان قىسىملىرىنى ئەتىگىچە تەييارلايمىز. مۇشۇ لېكسىيەنى سۆزلەيمىز، ۋەتەنداشلار. شۇنداقلا لېكسىيەنىڭ ئاخىرىدا بەلكى بىز ئۆزىمىزنىڭ مۇشۇ سىياسىي ھاياتى، ئۇيغۇرنىڭ سىياسىي ھاياتىدا ئېرىشكەن رادىيو ئاڭلىتىش ئىشلىرىنى بىلگەن دائىرىمىزدە بىر ئەسلەپ ئۆتىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۈگۈن مۇشۇ لېكسىيەلەرنى شۇنىڭدا شۇنداق سۆزلەشكە تەييارلىق قىلدىم. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ ئامېرىكا ئاۋازى باش شتابىدا سۆزلىگەن نۇتقى، تولۇق تېكىستى تۆۋەندىكىچە. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 13-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. نۇتۇقنىڭ تولۇق تېكىستى مۇنداق. ئامېرىكىنىڭ ئەركىن ئاۋازىنى قايتۇرۇپ ئالدۇق. كىچىك ماۋزۇ. 2021-يىلى 1-ئاينىڭ 11-كۈنى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق دېدى: رەھمەت. سىلەرگە رەھمەت. سىلەرگە رەھمەت، سىلەرگە خەيرلىك كەچ. سىلەرنىڭ قىزغىن كۈتۈپ ئالغىنىڭلارغا رەھمەت. مەن بۇ يەرگە كەلگىنىمگە بەك خۇشالمەن. نۇتۇق سۆزلەشكە تەكلىپ قىلىنغىنىمدىن كۆپ شەرەپ ھېس قىلىمەن. بۇ يەردە ئولتۇرغان يەنە بىر تور بەتلىرى مەسئۇلى ئەركىن ئاسىيا رادىيوسىدىكى يى ۋاڭخۇيغا رەھمەت ئېيتىشنى ئويلايمەن. سەن قەيەردە؟ سېنى كۆرگىنىمدىن خۇشالمەن. مەن ئامېرىكا ئاۋازى مۇخبىرلىرىغا، ئىشچى-خىزمەتچىلىرىگە، تاماشىبىنلىرىغا ۋە بۇ رادىيونى ئاڭلىغۇچىلارغا رەھمەت ئېيتىمەن. مەن بىر چاغلاردا دۇنيانىڭ قايسى بۇرجەكلىرىدە ئولتۇرۇپ، سىلەرنىڭ مۇخبىرىڭلارنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغان ئىدىم. بۇنداق زىيارەت قىلىشلارنى كىشى خۇشال قىلاتتى. بۇنداق زىيارەت قىلىشلار كىشىنى خۇشال قىلاتتى. سۆزلەپ مۇشۇ يەرگە كەلگەندە مېنىڭ چۈشىنىشىمچە، بۇ قېتىمقى سۆھبىتىمىز تېلېۋىزور، رادىيو ۋە سىلەرنىڭ تور بېتىڭلار، ئىجتىمائىي تاراتقۇلارنىڭ تارقىتىشى ئارقىلىق 40 خىل تىلدا تارقىتىلىدۇ. قەھرىمانلارغا ھۆرمىتىمنى بىلدۈرىمەن. مەن ھەقىقەتەن ھەيران قالدىم. مېنىڭ سۆزلىگەن سۆزۈمنىڭ شۇنچە تېزلىك بىلەن ئۆزبېك تىلىغا تەرجىمە قىلىنغانلىقىدىن ھەيران قالدىم. بۇ خانىم بىلەن بۇ ئەپەندىمگە مۇكاپات بېرىلىشى كېرەك. بۇ پۇرسەت بەك ياخشى بولدى. مەن ئامېرىكا ئاۋازىنىڭ خىزمەتلىرىگە دىققەت قىلىۋاتقىلى بىر نەچچە ئون يىل بولدى. مەن بىر نەپەر قۇرۇقلۇق ئارمىيەسىنىڭ ئوفىتسېرى سۈپىتىدە ئۆزۈمنىڭ ئىشلىرىنى باشلىغان ئىدىم. 1980-يىلى تۆمۈر پەردە ۋە ئەركىنلىك قىرغاقلىرىدا چارلاش ئېلىپ باراتتىم. مەن شەرقىي گېرمانىيەگە كىرەلمەيتتىم. مەن شۇ چاغدا بېڭدىلا، خىتايچە ئېلىندى، ئىنگلىزچىسى يوقكەن. بېڭدىلا دەيدىغان بىر يېزا، كەنت ۋەزىپە ئۆتەيتتى. غەربىي گېرمانىيەلىكلەر ھەم شەرقىي گېرمانىيەگە كىرەلمەيتتى. لېكىن سىلەرنىڭ رادىيو ئاڭلىتىشىڭلار ئامېرىكا ئاۋازىنى ئاڭلىتىشنى ھەممە يەرگە يېتىپ بارالايتتى. ئامېرىكا ئاۋازىنى ئاڭلىتىشى ھەممە يەرگە يېتىپ بارالايتتى. مىليونلىغان، بىر نەچچە مىليونلىغان بىز ئەبەدىي ئىسىم ۋە فامىلىسىنى بىلمەيدىغان ئەر-ئايال ئاڭلىغۇچىلار خەتەرگە قاراملىق قىلىپ رادىيونى ئاڭلايدۇ. ئۇلارنىڭ ھۆكۈمەتلىرىنىڭ شۇغۇللىنىۋاتقانلىرى سەپسەتە تارقىتىش بىلەن تەرغىباتچىلىقتۇر. لېكىن ئامېرىكا ئاۋازىنىڭ ئاڭلىغۇچىلىرى راستچىللىقنى، يەنى چىنلىقنى تەلەپ قىلىدۇ. بۇ دەل سىلەر بېرىدىغان نەرسىدۇر. 1942-يىلى تۇنجى قېتىم ئاڭلىتىشقا باشلىغان ئامېرىكا ئاۋازى ئاڭلىتىشنى دۆلەت مارشى بىلەن باشلىغان ئىدى. شۇنداقلا مۇنداق كاپالەت بەرگەن ئىدى: ئاخباراتتا ياخشى خەۋەر بولىدۇ، يامان خەۋەرمۇ بولىدۇ. بىز ساڭا ھەقىقىي خەۋەرنى ئېيتىپ بېرىمىز. دىققەت ھە، ۋەتەنداشلار. ئاخباراتتا ياخشى خەۋەرمۇ بولىدۇ، يامان خەۋەرمۇ بولىدۇ. بىز ساڭا ھەقىقىي خەۋەرنى ئېيتىپ بېرىمىز. مەن بۇ بىر جۈملە سۆزنى ياقتۇرىمەن. مەن ھامان ئوغلۇمغا شۇنداق دەيتتىم. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.